السلام علیکم جی۔ اج ساڑے نال موجود ہن جی محفوظ شاہ ہور، جیہڑی دھنے نی بڑی جانی پہچانی شخصیت ہن۔ تے محفوظ شاہ ہور نا اساں تعارف کرائی چھوڑاں کہ محفوظ شاہ ہور جیہڑے نا، اے اتھے دھنے نے نال سراؤنڈنگ اک ڈھوک ہے جتھے رہنے نے، او تساں کی اج دسن وی شاہ ہور، تے شاہ ہور نال جدوں وی اساں نی گپ شپ ہوئی ہے نا، شاہ ہور کوئی نہ کوئی اساں کی معلومات ضرور دتی ہے۔ تے السلام علیکم شاہ جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی، اللہ کا شکر۔ اور خیر خیریت ہے؟ بڑے عرصے بعد لبھے ہو۔ بس جی، اگے پچھے ہو رہا۔ اچھا، اچھا۔ اور؟ ٹھنڈ شنڈ کافی ہے، ہمیشہ ٹھنڈ بڑی ہے۔ گھروں کوئی نہ نکلنا اج کل۔ جی، جی، آؤ۔ اچھا، اچھا۔ چلو، اور؟ اللہ تعالیٰ خیر کردا۔ باقی سب ٹھیک ٹھاک؟ اللہ کا شکر۔ اور دن کیسے گزرے بس؟ الحمدللہ جی۔ سیاسی اور سماجی خدمات تساں نیاں ساڑے علاقے وچ بھی بہت زیادہ ہے نا۔ جی۔ تے او معاملات بھی ٹھیک جائی رہے ہیں؟ الحمدللہ جی۔ بس دعا کریں۔ شاہ جی، اساں اتھے اساں تے اساں نے جلے کوئی ویڈیو شیڈیو سرور صاحب یا کوئی بندے دھنے نے جتنے بھی بندے بنانے نا، جنہاں نے پیج شیج ہن اپنے یا فیس بک، اج تساں بھی چلانے ہو فیس بک۔ جی، جی۔ تساں بھی کئی واری کوئی سوہنی سوہنی ویڈیو چاڑھنے رہنے ہو۔ جی۔ یہ بیسیکلی مقصد کہنا کہ ساڑے جیہڑے کوئی بھائی پردیس ہی بیٹھے نا، جی۔ انہاں کی تھوڑا تکی تے دلی تھوڑا جہا سکون ہونا۔ سکون ہوئی جانا۔ تے اس وقت جیہڑے ساڑے پیچھے علاقے نظر آنے نے پے، اے شاہ ہور اساں کی دسن۔ شاہ جی، او سامنے جیہڑا علاقہ ہے، تساں نا گھر کیہڑا پہلے دسو۔ اصل او سامنے گھر ہے جی، تے نال او چھیتر ہے۔ اس تو بعد جگہ نا کیا ناں ہے؟ ڈھوک گڑھا سیداں۔ گڑھا سیداں۔ جی، جی، ٹھیک، گڑھا سیداں۔ ٹھیک، ٹھیک۔ نال پھر سندیرا، اس تو بعد ہائیڈرو ہے۔ پھر سندیرا وچ ہائیڈرو پروجیکٹ بنے، جی، جتھوں بجلی پیدا ہوئی رہی ہے۔ جی، جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بالکل۔ تے اس تو بعد اگے آیا چھیتر جیہڑے او وچ گھر ہن۔ جی، وچ گھر چھیتر، پھر اگے بنیال ہے۔ تے چھیتر نے پیچھے کیہڑے، پیچھے جیہڑی جگہ او گوال کھیتر ہے۔ پڑوٹھی کیہڑی جگہ؟ پڑوٹھی، پڑوٹھی، او سامنے پڑوٹھی۔ سامنے پڑوٹھی تے وچ گوال کھیتر ہے۔ جی، جی۔ تے اوپر ہوئی آ کومر۔ اوپر کومر ہوئی ہے۔ تے اس نے پیچھے تے ظاہر ہے او، جی ہاں۔ پھر نسوڑے والی پہاڑی ہے جیہڑی۔ جی، جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے اے پار، پار بڈیال ہے؟ بڈیال ہے۔ اے سارا بڈیال ہے پار، ہیں؟ جی ہاں۔ ادھر جناب، ادھر کیمرہ مارو، کیمرہ مین صاحب۔ اے سامنے پار سارا بڈیال ہے۔ سارا بڈیال ہے جناب۔ تے اس تو بعد اے درختاں نے وچ ہے نا، اے جیہڑا درختاں نے وچ ہے نا، اے جناب آئی سکنے، اے نیچے جیہڑا نا بن ہے۔ جی، اے بن۔ اے جگہ نا بن ہے۔ اے بن ہے سارا نکا۔ جی، نکا، بن۔ اے نکا ہے۔ او سامنے جامع مسجد ہے جی، اس دی بن نی۔ جی۔ اس تو بعد تساں آکھی سکنے ہو جی، شاہ جی، اس تو پیچھے تھلے رانی خواص ہے۔ رانی خواص ہے، جی ہاں۔ تھلے رانی خواص ہے۔ جی ہاں۔ تے اس تو بعد جناب عالی تساں تکو بھائی، اس وقت بارش کوئی نہیں ہوئی۔ شاہ جی، ادھر جو۔ شاہ جی، بارش کوئی نہیں ہوئی بالکل، تے جی ہاں۔ زمیناں نے حالات تکی نو تساں اس لے۔ ہاں، بالکل ہی ہے۔ کنکاں بالکل کوئی بھی نہیں۔ جی ہاں۔ تے اس تو بعد تساں جی اگر کیمرہ اس سائیڈ رکھو تے ادھر آونے تنیوٹ۔ تنیوٹ، نہیں آونا چونکہ اگے درخت ہیں۔ جی ہاں۔ تے باقی اے نیچے جی جامع مسجد بننی ہے پئی نویں، پرانی مسجد او سامنے۔ جی ہاں۔ شاہ جی، اے مسجد تے تساں نے ہوش تو پہلے نہیں بنی؟ اے بنے ہوش تو پہلے۔ اس دی وجہ کیا جی کہ اساں بھی بہت چھوٹے چھوٹے ساں تے مسجد ہی ہے جی سی۔ جی ہاں۔ ماشاءاللہ، ہن مسجد سوہنی بنائی دی جی۔ سوہنی بنائی نے تے ہے بھی بڑی بنائی نے۔ جی ہاں۔ کیاں آلا بھائی، اے آبادی زیادہ ہوئی گئی سی تے ہن اس نے جگہ تھوڑی ہوئی گئی سی مسجد۔ بالکل یار۔ تے آسے پاسے تکو کتنی آبادی ہوئی گئی، اج تو 10 سال پیچھے جاؤ تے کتنا گھر ہونا سی اتھے؟ ہاں، یہ گل ہے۔ تے ہن کتنے دو چار گھر ہی ہونے سی۔ دو چار گھر، تے ہن آئی سکنے ہو 50، 60، 70 گھر ہے اتھے۔ جی ہاں۔ خالی اس مسجد نے اوپر۔ بالکل ہی۔ نال ہی پیچھے مسجد بھی ہے، لیکن ضرورت محسوس ہوئی ہے کہ اتھے بھی مسجد بنائی جائے جی۔ شاہ جی، جیہڑا او سامنے تکو نا محلہ، اے مسجد کیسی ہے؟ اے دھنہ شریف دی مسجد ہے جناب، تے بہت اچھی مسجد ہے، بھی اللہ جامع مسجد عثمانیہ۔ جامع مسجد ہے۔ جامع قدیم، جامع مسجد عثمانیہ دھنہ۔ تے اے بہت پرانی مسجد ہے جی۔ تے اس تو بعد اوپر چلے جاؤ جی، اوپر کوٹاں نکا ہے جی، جنگل ہے سارا۔ نکا، اس تو پیچھے پلانا آئی جانا۔ اس نے وچ کناس بھی ہے۔ جی ہاں۔ تے کناس نے پرلے پاسے برئی ہے۔ برئی ہے۔ ٹھیک ہے نا، بٹل برئی۔ ہاں، بالکل۔ تے ایہہ روڈ جیہڑی پلانے والی اوپر جانی ہے نا، ایہہ اگے جانی ہے قلعہ کرجائی۔ جی ہاں۔ ایہہ گل ہے نا۔ جی۔ اساں اس وقت جتھے کھڑے ہاں نا، ایہہ جگہ جی دھنہ شہر۔ دھنہ شہر، ایہہ بھی جناب، تساں میں دسنا کہ دھنہ شہر ہے جیہڑا، ایہہ بڑا ایک ہسٹوریکل سٹی ہے۔ ایہہ دھنہ، اس نا ناں رکھیا گیا سی دھن دولت نی وجہ تو دھنہ۔ کیونکہ قیام پاکستان تو پہلے بھی اتھے منڈی لگنی سی، شاہ جی۔ بالکل۔ تے او سنسکرت زبان دا لفظ ہے دھن۔ دھن آخنے جی دولت کی، یعنی کہ مال، ذخیرہ۔ تے اس وجہ تو اس نا ناں دھنہ بنیا۔ تے یونین کونسل بھی ہے اس پورا جیہڑا علاقے شاہ ہوراں دسے تساں کی، انہاں سارے نے جیہڑی ہے یونین کونسل، او دھنہ شہر اوہی ہے جی، جتھے اساں کھڑے ہیں اس وقت۔ اے دھنہ نا اپنے جیہڑا سٹی ہے، اس نی آبادی اپنی کافی ہے، گنجان آباد ہے خاصا ہے۔ کیا جی، ہور تساں دھنے نے بارے کیا آخنے ہو؟ دھنے نے لوگ کیسے ہیں تساں نے جیہڑے؟ چنگے لوگ جی۔ اچھے لوگ ہیں۔ ویل سیٹل لوگ ہیں، ایجوکیٹڈ لوگ ہیں۔ جی ہاں۔ ہر کمیونٹی نے وچ انہاں لوکاں نا کنٹریبیوشن ہے۔ بالکل۔ سرکاری جاباں نے وچ بھی، اوورسیز کمیونٹی نے وچ بھی، اس تو بعد جیہڑے دھنے نے اندر این جی اوز کم کرنے پیاں، اس نے وچ بھی اوورسیز کمیونٹی نا بہت بڑا رول ہے اتھے۔ بڑا رول ہے۔ تے بالکل۔ جو بھی یعنی کہ مسائل ہونے انہاں وچ اوورسیز کمیونٹی تے دھنے نی مقامی کمیونٹی جیہڑی ہے نا، او مکمل پارٹیسپیٹ کرنے۔ جی۔ شاہ جی، ہور کوئی اساں کی دھنے نے بارے سناؤ۔ بس جی، کیس رہی ہے۔ ٹھیک ہے، یعنی سسٹم۔ ہاں، زبردست۔ دوا شاہ جی، جی۔ کوئی آخر پر اج تساں پتا کہ جی دور کس طرح نا جائی رہیا۔ نفسو نفسی نا دور ہے جناب۔ کیا پیغام دینا چاہنے؟ تے پیغام ایہہ دینا چاہنا بھئی ہر بندے کی اتفاق نال دن گزارنا چاہیدا۔ صحیح۔ تے اس حالات نا مقابلہ کرنا چاہیدا۔ صحیح۔ تے ایہہ اک دوے نی مخالفت کرنا یا خلاف کسے نال ٹرنا، ایہہ اچھی گل نہیں، اسلام وچ بھی نہیں۔ یعنی کہ تساں ایہہ آخنا چاہنے ہو کہ جی جیڑا ماڑا اس کی اپنے نال نہ کرو۔ نال ٹھیک ہے۔ ٹرنا چاہیے۔ اس کی اگر تساں نال کوئی کسے بندے، یعنی کہ نہیں زیادتی کیتی ہے ایسا کسے بندے دا، اس کی اپنے اخلاق نال متاثر کری تے اس کی تساں اپنے جیسا بناؤ۔ بالکل ہی۔ اگر کوئی بندہ غریب ہے تو اس کی مدد کرو۔ مدد کرو۔ کوئی پریشان ہے تو اس کی خوشیاں دیو۔ خوشیاں دیو، اس کی پریشانی دور کرو۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ چلو جی شاہ جی، ایہہ تساں نا جیڑا پیغام ہے، آخری پیغام ہے، بہت اچھا پیغام ہے۔ اسی کوئی شک نہیں کہ جی ایہہ دنیا چار دیہاڑے ہے۔ ہاں، چار دیہاڑے۔ آخری جیڑی زندگی ہے نا، ابدی زندگی، اس نے اک لمحے نے برابر بھی نہیں ہے۔ نہیں ہے۔ تے اساں کی دنیا نے وچ ایسا رہنا چاہیے نا کہ پتہ چلے، جلے اساں جاں تے لوک آخن کہ کوئی بندہ ہے تے دنیا پچھے یاد کرے۔ یاد کرے کہ پچھے۔ تے چلو جی، ٹھیک ہے، اساں کی تے شاہ ہوراں کی دیو اجازت۔ اللہ۔ اساں بڑے عرصے بعد اج ملے ہاں۔ تے امید کرنے آں کہ ساڑی ملاقات تساں کی پسند آئی ہوسی۔ اساں تے پسند آئی ہے کہ شاہ ہور اساں ملنے رہنے۔ تے بہرحال جی اجازت دیو، اللہ حافظ۔